اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا۔ ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا كل ذلك كان سيئه عند ربك مكروها۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچ و مہربانیں مات و گہار و چک و اولاداں۔ اے دگہ قانونی پہ شما، او بنی آدم، زند ءِ وشتام کنگ، وتی دل و دماغ و ذہن ءِ بار ءِ سبک کنگ ءِ خاطرا اے قانون ءَ بزور ات۔ ولا تقف ما ليس لك به علم۔ چاگردی جیڑہ آں، معاملہ آں، اشی گپ، آئی گپ، اشی خبر، آئی خبر، اے درینانی مارا ہر کسی بابت ءَ مارا علم و معلومات ہی نہیں۔ و اے چیزانی بابت ءَ کہ اے مردمانی دے و گر و اخلاق و ادب و لوگ و اے چون چون نا، اے ہنچیں چیزاں کہ لا تقف، یعنی دمبا مکن۔ دگرے دریں روچا شوہازا مبو کہ چونیں مردمے۔ وتا پچک کہ تو چونیں مردمے ئے۔ اگاں مال و دولت اللہ داتگے، پہ مال و دولت داری جہتا چونیں ئے، اگاں نزور و غریبیں مردمے ئے، پہ اے پیما چونے۔ اگاں ہمساہگی ئے گوں وتی ہمساہگاں چونے، اگاں سیاد و قومداری ئے گوں وتی قوم و سیاد و وارثاں چونے۔ آ چیز کہ تئی نہ انت، دومی نکتہ ادا ایش انت، یعنی چیزے کہ آئی بابت ءَ چہ تو جست نہ بی، آئی بابت ءَ ہر جا ہر جا سرگ ءَ وتی ءَ سیہ مہ دے و پٹ و لوٹ مکن کہ ادا چے بوگا انت، اودا چے بوگا انت۔ چیا کہ اے اعضا کہ اللہ ءَ داتگ انت، تو ہر یک اعضائی ءَ را یک بودے و کمالے اللہ ذوالجلال ءَ مان کرتا۔ ان السمع، بے شک تئی گوش و اشکنگ دوئیں، والبصر، تئی چم و چمانی گندگ، اے دو، والفؤاد، تئی دل و دل ءِ حرکت و سر و پر، کل اولئک کان عنہ مسئولا۔ اے تمامیں چیز، اے تمامیں اعضا و جوارح اللہ رب العزت ءِ دربار ءَ انچنا کہ باید انت تو آیانی جواب ءَ بدیئے۔ ایشانی جواب ءَ بدیئے خدائے دربار ءَ۔ ایشانا تو چون کارمرز کت؟ آ چیزے کہ تو زانتا، آئی سرا تو چی عمل کرتا؟ اگر چاگرد ءِ تہا کمی، کمزوری ءِ تلاش و شوہاز بوتگ، گڑا آ نزوری و خرابی ءِ دور کنگ ءَ چی محنت ات کرتا؟ اگر ایوکا ہمے کہ پوتاری ءِ خاطرا وقت و فرصتے و گپے و بنگپے برس۔ اے یک قانون۔ وتا بدار، وتا بچار ہمیشہ۔ اے چیزا ما باید بزانیں کہ عیب ہمائیں کہ مئے وجود ءِ تہا ہے۔ چہ کہ دومی ءِ قبرا ما نہ وپسیں، بلے اشی معنی اے نہ کہ مئے عیب ءِ بابت ءَ دومی ءَ را جست بی۔ نو اے دگہ قانون ءَ بچار، ولا تمش فی الارض مرحا۔ اللہ ءِ زمین ءِ سرا گردے، زمین ءِ سرا پہ ٹہل و ناز و نخرہ مگرد، پہ عاجزی بگرد، ہنچو کہ تو ہم آدگہ۔ ٹہل و ناز ءِ گردگ ہمش انت کہ وقتی انسان وت درکے، وتا بگندی تو دگرا مگندی تو ہر کس ءَ پہ حقارت نظر ءَ بچاری۔ ہر کس ءَ پہ جہلیں چمے بچاری۔ اے چی؟ اے چی؟ آ چی؟ تو چی زانے کہ اے چی، آ چی؟ ہما چیزیں کہ خدا کرتا، یکے بالاد پٹک، یکے زنڈکین، یکے بارگکین، یکے سیاہکین۔ اڑے، شرا پچا چون سیاہ۔ اڑے، آرا پچا چون زنڈے، آ ظالما پچا چون، آرا پچا چون پٹک۔ خدائی تخلیق ایں، خدائی پیدا کرتگیں نا۔ ادا اے اعتراض، نعوذ باللہ، اللہ ءِ فیصلے سر اعتراض۔ پٹہل و ڈانس زمین سر مگرد۔ انک لن تخرق الارض، ترا اے توانے نی کہ تو زمین ءَ بدرے، ولن تبلغ الجبال طولا، و ترا اے توان ہم نی کہ پہ برزی و مزنی کوہاں برسے۔ نہ، تو ہما مشتی و پنجہے ہاکے و ہرچی ہستے اللہ ءِ مہربانی ءَ پہ صحت، پہ رنگ، ڈنگ، مال و دولت، تمام چیز کہ خدا ترا داتگ انت، بزنتش، تو پدا ہما بے گواتیں ہپو بے و زمین سرا۔ کل ذلک کان سیئہ عند ربک مکروہا۔ اے تمام چیز کہ بیان بوتن، اے تمام چیز ہنچین انت کہ اشانی سلی و خرابی اللہ ءَ را دوست و پسند نہیں۔ اللہ ءِ ناپسندیدہ عمل۔ یاد کن کہ اللہ رب العزت ءَ ترا پہ گچین پیدا کرتا و تئی سرا وتی نعمتی کہ پہ گچین ترا انتخاب کرتا و داتگاں، شکر ءِ تقاضا ءَ پورا کن۔ وتا چیزے مزان، اے دگرانا ہم چیزے بزان کہ تئی چپ و چاگردا انت۔ اے درینانی حساب ہستن، درینانی کتاب ہستن، درینانی نندگ و پادایگ ہستن۔ تو جواب دہ و نہ۔ وتی خیالا شر بدار۔ ولتنظر نفس ما قدمت لغد۔ چہ شما ہر یکے وتی جندے ذاتا بچاریت و خیال بداریت کہ وتی بانداتے چی تیاری ہے۔ ما بڈا کپیں دگرانی، چہ وتی جندا بے حال بیں۔ آ مئے دردا نہ وا، اے چہ مئے دستا درگ۔ تو اے قانون انت اللہ رب العزت ءِ جوڑ کرتگیں پہ انسانی چاگرد ءِ پر امن و وژنود کنگ ءِ خاطرا۔ اگر اے قانونانی سرا عمل بہ بی، اگر بنی آدم اے حکمان بزورنت، وتی زند ءِ قانون و اصول جوڑ بکننت، اللہ رب العزت ءِ فضل و مہربانی آیانی اے زند ءِ روچ پہ برکت گوزنت و آخرت ءِ اجر وتی وقتا وتی جاہ پر آیاں ہست و تیار۔